ايش بك هلكتيني؟ بتضلي بتزعقي وبتصرخي. سجين انا سجين. واش بيك واش لك بيك؟ احكي شي نهار على مهل، هلكتيني. هاك هاك، ركبوك الجنون. روح إيش قاري بدك؟ الطوموبيل في ساعة وارواح، ربي يعطيك ما تتمنى، روح. شو كار؟ روح قاري الطوموبيل في ساعة وارواح. لك خلص رايح. روح. ما ساعة، اكلتي؟ ساعة، لك ساعة. جعلك ما اكلتي. لك baby، فتلت الطوموبيل كلها ما في كاري. خير، جبت لها من عند امي شوية كاري. وشي هذا؟ شو؟ وشي هذا؟ كاري، مو بدك كاري؟ شكون اللي قال لك كاري؟ قلت لك كاري طوموبيل. شو؟ قلت لك كاري طوموبيل. هاي كاري كاري. واش ندير بكاري؟ انت قلتي لي كاري. اه ودي قلت الطوموبيل. لك روح قاري الطوموبيل، ما قلت لكش كاري قاري. ايش بو جارك؟ واش تقولوا لها هذيك؟ حط الطوموبيل هيك. جاري بالطوموبيل. صف الطوموبيل، صف السيارة. وما بتعرفي تقولي صف السيارة؟ راح قال لك راح جاب لي كاري. وما بتعرفي تقولي صف واش السيارة؟ يعني يعني انا بالكاري، يعني زعما انت ما ضربتش. قعدت ابرم 3 ساعات لدبرت لك كاري، بالاخر تقولي لي جاري عقله. وكاري مختار طار عقله. خيو. طار عقله خلاص. انا ما بفهم عليكي، خلص حكيني فرنسي وخلص. روح روح. انا بفهم فرنسي، خلص حكي معي فرنسي، هلكتني.